السلام عليكم ورحمة الله وبركاته إن الحمد لله والصلاة والسلام على من لا نبي بعد أما بعد সম্মানিত ভিউয়ার্স সিলেট বর্ণবী মিডিয়ার পক্ষ থেকে আপনাদেরকে স্বাগতম। আমরা অনেক দিন যাবত আপনাদের সামনে ধারাবাহিকভাবে আসতে চাই, কিন্তু বিভিন্ন সমস্যার কারণে আসা যাচ্ছে না। তবে রমজান মাস ধারাবাহিক পর্ব আলোচনা হবে ইনশাআল্লাহ, লাইভও হবে এবং ভিডিও আপলোড হবে। আপনারা থাকবেন, দেখবেন ইনশাআল্লাহ। আল্লাহ তাআলা যেন কবুল মঞ্জুর করেন। আসুন কথা না বলে কোরআন কিভাবে শিখবেন, ছোট ছোট সূরা আমরা যেভাবে কোরআনুল কারীমের সূরাগুলো আপলোড করে আসছিলাম সেই নিয়মেই এখনই আবার আপনি বানান করে ঘরে বসে বসে কিভাবে কোরআন শিখবেন সেই তরতিবে আমরা আজকেও আবার একটা সূরা সূরাতুদ দুহা নিয়ে আলোচনা করব। এই দেখেন সূরার নাম সূরাতুদ দুহা, মাক্কিয়া, মক্কায় অবতীর্ণ হয়েছে এই সূরাটা। এই সূরা আয়াত 11টা আয়াত। এই দেখেন সূরা দুহা মাক্কি, মক্কায় অবতীর্ণ। বিসমিল্লাহির রহমানির রহিম। والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث। এই হচ্ছে আমরা টেনে পড়লাম, এখন বানান করে পড়ি, রিডিং করে করে পড়ি, যাতে আপনারা কোরআনটা শিখতে পারেন, বুঝতে পারেন। বিসমিল্লাহির রহমানির রহিম। ওয়াও দাদ জবর ওয়াদ দাদ পেশ দু ওয়াদ দু হা খরা জবর হা ওয়াদ দুহা واو لم زر ولم يا زبر لي والليل لم زر لي والليل الف زر اذا الف زبر ذا اذا سين زبر ساج مخرج زبر جا سجا ميم الف زبر ما واو دل زبر ودل زبر دا ودا ما ودا عين زبر عاكف زبر كاب ما ودعك رابا زبر ربا بشبو كف زر كا ربك وزور وامي والف زبر ما وما قف زبر قلم غر زبر لا وما قال وزور ولم لم زبر لل ولل الف غر زبر ا ولل اخذر خير زبر را تابشتو ولل اخرة خايا زبر غير لم بشر الخير لم زر لك زر كم خير لك ميم زر مين لم زر نل من الف وبشو لم غرز الله من الاولى واو زبر ولم زر الله ولا سين واو زبر سو ولا سوف زر فا ولا سوف يا عين بش يعطى يزرقي يعطيك بزر كاف ولا سوف يعطيك رب زبر رب بشو كبزر كا ربك فا زبر فا
تارا زبر تر فترضى زبر ضا فترضى ألف زبر ألم ميم زبر لم ألم يا زبر يا جيم دال زر جدي ألم يجد كف زبر كا ألم يجد كا يا زبر يا تيا زر تيمي ملف دي زبر من يتيما فا زبر فا ألف غرز زبر آ فا واو غرز زبر وا ألم يجدك يتيما فآوى واو زبر واو زبر واو جيم زبر جا دال زبر دا واو جدا كف زبر كا واو جدك ضاد لم زبر ضلم ألف دي زبر لم ضلم فا زبر فا ها زبر هذا الغرض زبر دا فهذا ووجدك ضالا فهدى واو زبر واو زبر واو جيم زبر جاد الجبر دا كف زبر كا ووجدك عين الف زبر ع همزه زر الى الف زبر لن ووجدك عائلا فا زبر فا الف غين زبر اغ فاغن غرز زبر نا فأغنى فازور فالف ممزور أم فأمم لمزور مل فأمل يا زبر يا تيزر تي ممزور ما فأمل يتيما فازور فالم لزور لا فلا تقف زور تقهار زور هر فلا تقهر فأما اليتيم فلا تقهر وأزور والف ممزور أم وأم سنجور مس وأما السن الزور السا وأما السا همزة زر إلى مزور الله وأما السا إلى فازور فلا ملزور الله فلا تنجور تنجور تنهار زبر هار فلا تنهر وأما السائل فلا تنهر واو زبر والم من زبر أم وأمي ملف زبر ما وأما بازر بين عن زر النع بنعم زبر ما تازرتي وأما بنعمتي رابا زبر ربا زر بك بزرك ربك فازر فحد الزبر حد الزردس فحدث এবার রিডিং পড়ি আপনারা শুনেন بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل
فلا تنهر وأما بنعمة ربك فحدث وأما بنعمة ربك فحدث وأما بنعمة ربك فحدث এভাবে যদি আমরা পড়ি তাহলে সূরাতুদ দুহা আমাদের জন্য পড়া একদম সহজ হয়ে যাবে ইনশাআল্লাহ। আল্লাহ তাআলা যেন আমাদেরকে সব সময় এরকম শিকার পড়ার তৌফিক দান করেন, আল্লাহুম্মা আমিন। এবং সিলেট বর্ণবী মিডিয়ার ইউটিউব চ্যানেলটা আপনারা সবাই সাবস্ক্রাইব করবেন। ধন্যবাদ, ভালো থাকেন। একবার দুবার এরকম শুনলে ইনশাআল্লাহ আপনারা পড়া শিখে নিতে পারবেন ইনশাআল্লাহ।